ሓደ ግዜ ኤክስትሪም ምስ ተመናፈስ ናታ ኢና ንገብር ኖ ኖ ኖ ናትና ምህሮን ኣስተምህሮን ቤተክርስትያን ክተልኒ ሓደ ሰብ ክኸውን ኣይደልን እየ ደሊና ይኮናን እኳ ሓደ ኮይና ክንሪኢ ኢና ደሊና በዓልና ኣይኮናን ዳዕልና ኣይኮናን ኣነ ንሓደ ትምህርተይ ናስተምህሮ ዘይድግፎ ሰዋ እንታይ በዓል መገዱ ከደለ ይመርፅ ኣነ ንሓደ ናተይ ትምህርቲ ናተይ ኣስተምህሮ ናተይ መገዲ ክተል ሰብ መገዱ ከደለ ይደሊ ኣነዳ እሱ ከዓ መገዱ ከደሉ ደሎ ኸውን ናይ ክልትዮና ድሌት ንጌጋ እዩ ኣምላኽ ግን ከመይ ገይሩ ሰሪዕዋ ዲዛይን ገይርዋ ንወዱ ደሙ ጫሕ ከም ዘብል ገይሩ ብደምካ ንኩሎም እንታይ ገበርካዮም ኢሉ ሓደ ሓድነትናስ ብሕጂ ዝስራሕ ኣይኮነን ብፀሎት ድመዕብል ብፆም ዝግዝግስ ኣይኮነን ኦረድ ተፈፂሙ እዩ ሕጂ ብዝግኡ ዝ ዓለም ክንሕዞ ጥራ እዩ ዘለና ብሰላም ጌርናስ ክንዕቅቦ ኣለና ንዑ እዩ ዝብል መፅሓፍ ቅዱስ ሓደ ስለዚ ሓደ ድኮናሉ ብምንታይ ኢልና ኣለና ብደም ተሓድነትና ብምንታይ ምዃን ረእይዎ ኤፌሶን 4 ምካብ ሓደ ጀሚር ክንበልኩም ሳሸውዓት ደጊም ኣነ እስር ብጎይታ ነተፀዋዕኩምሉ ፅዋዓ ብኩዓት ኮንኩም ክትመላለሱ እምዕደኩም ኣለኹ ታንኪ ብትሕትና ዘበለ ብለውሃትን ብህድኣትን እናሓልሕልኩም ብፍቅሪ እንዳፀዋወርኩም ከምቲ ብሓንቲ ተስፋ ፀዋዓኩም ኤፌሶን 4 ካብ 1 ክሳዕ 7 ክሳዕ 7 እያ ብክንደይ ተስፋ ፀዋዕኩም ሓንቲ ተስፋ ኣላትና ሓንቲ ተስፋ ኣስምሩላ ሓንቲ ያ ተስፋና ብጣዕሚ ትገርም ሕጊ ስበኽ ፀጋ ስበኽ እቲ ስበኽ እቲ ብሙሉእና ተስፋና ሓንቲ እያ ምምፃእ ክርስቶስ የሱስ በዚኣኢና ንምካሕ ሮሜ 5:2-3 ብተስፋ እንታይ ንገብ ንምካሕ ኣለና በዚኣኢና ንሕጎስ ቀዳማይ ሰሎንቄ 5:14-17 ብተስፋ እንታይ ኮኑ ተሓጎሱ በዛ ተስፋ እዚኣ እዛ ተስፋ እዚኣ ዘላተና ሮሜ 8:23 ምድሓን ስጋና እንዳፀበና ብተስፋ ንሕጎስ ኣለና ነዚኣኢና ተስፋ ንገብራ ካልኣይ ቆርንቶስ 4:18 ዝረአ ንግዜኡ ዘይረአካ ንዘለኣለ ንሕና ግና ነታ ዘይንርአና ተስፋ ንገብር ዘለና እዛ ተስፋ እዚኣ ደላትና ቀዳማ ዮሃንስ 3:1-3 እቲ ኣቱም ፍቅራት ይረእሞ ውሉድ ኣምላኽ ተባሂልና ክንፅዋዕ ተኣቦ ከመይ ዝበለ ፍቅሪ ሃበና ከምኡ እውን ኢና እንታይ ከም ድኸውን ኣይተገልፀን ንዑ ምስ ረኣናዮ ግና ከምታ ዘለዎ ክረአየነ ሞ ከም ተለወጥና ንልወጥ ንፈሊጥና ስበለ እዛ ተስፋ እዚኣ ዘላቶ ከምቲ ንሱ ንፁህ ዝኾነ ገዛ እርሱ ይንፅሃል ሓንቲ እያ ተስፋና ቲቶስ 2:11 እንታይ እቲ ብሩህ ተስፋ እዚ ተስፋ እዚ ከዓ እንታይ ኢልዎ ድሕጉስ ተስፋ ብሩህ ተስፋ ደስ ዝብል ተስፋ መርዳእ ኣይኮነን ንዓና ምምፃእ ክርስቶስ የሱ ሓዘን ኣይኮነን ምሽቁራር ምምብርባድ ኣይኮነን ዓብይ ብስራት ብሩህ ተስፋ እዩ ምምፃእ ናይ ትዕዙዝ ኣምላኽናን መድሓናን የሱስ ክርስቶስ እንዳፀበና ኣብዛ ዓለም እዚኣ ግፍዕን ዓለማዊትም ነቲ ክሒድና ብዘይ ክፍኣት ክንማለስ ይምዕደና ኣሉ ብልካ ስለዚ እዚኣ ዝተውዕሉላ እዛ ተስፋ እዚኣ ብሓንቲ ተስፋ ኢና ፀውዕና ነዛ ተስፋ እዚኣ ንሱ ከዓና ስጋና ተቐይሩ ካልእ ስጋ ለቢሱ ናይ ትንሳኤ ስጋ ለቢሱ ክኸይድ ፊልጵ 3:20 ከማ እንዳ ትብል ንሕናስ ሃገርና ወይ ዜግነትና ይብላ ኣብ ካልእ ትርጉም ኣብ ሰማያት እያ ካብኣ ድማ መድሓና የሱስ ክርስቶስ ፅበ ኣለና ንሱ በቲ ንኩሉ ኩሉ መልከሉ ዝከኣል ሓይሊ ነዚ ናይ ውርደ ስጋ ቐንጢጡ ናይ ክብሪ ስግኡ ከምሰሎ ኢሉ ቀዳማይ ሓንቲ እያ ተስፋና ታንክዩ ካልኣይ ከምቲ ብሓንቲ ተስፋ ፀውዓኩም ሓደ ስጋን ሓደ መንፈስን እዩ ሓደ መንፈስ ኢና ከዓ ተቐቢልና ኣዚ ኣባት መንፈስ ቅዱስ ኣይኮንኩም ዝዛረብ ዘለኹ እቲ ተወለደ መንፈስና ከዓ ሓደ እዩ ምክንያቱ ቀዳማይ ሰሎንቄ 5:23 ዘሎ መንፈስኩም ነፍስኩም ስጋኹም ብዘይ መንቀብ ክርከብ ይትሓሉ ይብል ሰብ መንፈስ ኣለዎ ነዚ መፅሓፍ ቅዱስ ዛርብ ከሎ ዕብራውያን 4:12 ካል ኣምላኽ ካብ 2 ዝኣፉ ሰይፊ ይበልሕ ሰለ ነፍስን መንፈስን ፈላለዩ መንፈስ ናይ ሰብ ወይ ምሳሌ 20:27 መንፈስ ሰብ መብራህቲ እግዚኣብሄር እዩ መንፈስ ሰብ ነዚ ቀዳማይ ቆሮንቶስ 14:14-15 ብቋንቋታት ክዛረብ ከለኹ መንፈሰዩ ዝፅሊ መንፈስ ሰብ ኣለ ወይ ትምህርቲ እስያ 26:9 በቲ ውሽጢ የደሎ መንፈስ ኣንጊሄ እደለካ ኣለኹ ወይ ሮሜ 8:15-17 ውሉድ ኣምላኽ ምዃና እቲ መንፈስ ይምስ መንፈስና ኮይኑ መንፈስ ቅዱስ ኣሎ መንፈስና ይምስክረልና ኣሕዋተይ ወይ ሮሜ 1:9 ኣነ ፕሮሚስ ከም ዳኣተወ ከም ድመፅእ እቲ መንፈሰይ ዘገልግሎ እግዚኣብሔር ምስክረ ይብል ስለዚ ኣማኒ ማለት እዩ ኣማኒ መንፈስ ኣለዎ ናቱ መንፈስ
حجي ناي سيطان منفس الله ناي اغزابير منفس الله ناي سب منفس الله فلليو ابتنا انجليزني اخو ترخبو نتنا اغزابير منفس دخونه كابيتال ليتر اس كوبرو ناي سب منفس وين سيطان منفس كاسمو ليتر اس كوبرو سلازي انتاي بلوكم الله حدا منفس يناخبل كله توشت او منفس ناتيسي مسناتكم منفس مستاي باولوس منفس مستاي بيتروس منفس مزحلفون زلون حدا يسرا انتاي داغم تولد منفس ني ادم نيروس تبالاش ودق نيروس اندغنا تولد منفس زمن فسي وانجيل يوحنا 3 كاب حرسك عشان يشدك قال اشع تري تولد كما انغست املح اي تري اني خيلو مجمريا قال سالسه قال قال اشع تري تولد كما اي منفس تري تولد كما انغست املح اي تاتوان خيلو اي تري اني تاتوان استو تولد بلو دول انت اي منفسنا تيتو 3 حمشت احنا بس جبرنا يا جبر صدق لكم بصقو اندغنا دولدنا بلك يعقوب 1 10 شمونت بغرف فطرتهم كل متانوس بقال حق ولدنا اذا قال اشع تفطرسي افيسون 3 10 نتا املح قدم سرات علم حسبنا متان كنغبروسي تفطرنا فطوراتو اينا بلاك تاغلات ياشي 15 500 بل او قد ما املاخ سي غزردي كونس خال اشع تفطر ايزدلي على قرنص 15 10 شوات بخريستوس تلنسو حدش فطرتي اذا حدش فطرتي زيو اذا حدش فطرتي منفس تبع هندلو منفس بلو حدش فطرتي بلو ويدما حبو لبي بلو اسكال 36 10 15 حبو لبي اسكال 10 حدا ابيلو حبو لبي في اللي قدها بيترس سلسة خب حارس قاع شدشته أتن على ما نسوي دلوخن تنا حبو سب كن كجلة كل إمبر بصرح ورك ويب زن تبار كده أن يكونون زم مارخو ندابلة إزار ولا ما ويكا استس أمن فصل دورمي شدشته أربعة كم تكرسوس بسقى تسعة إحنا خايلهم بحد ده سيوت كن مالالس بس تنس أمن فص مالتي سلزي نقرأكم إز من فصنا كلنا كلنا أمن تحدي افسن حدا عشر سلسله تحاتي مزولو نزل منفسي قدام يا قرنطوس قدام يهون سلسله تشعت حاطيات هيغبر مزولو نزل منفسي نزل منفسي غلاتي حمش اسران كلتن تشعت تفر منفس حزدلو از منفس زي مالتي از منفس زي از منفس زي ساملا حبر دلو ودس از منفس زي اب كلنا حد اب كلنا حد حد منفس عندنا عاب منفس دلو ونشتي منفس دلو ونين حتى منفس يادلاتنا نخل ناكزي ابي اسم تمسكن يخل اوكي تحادي سقا تبل تقرفة اخن من لسينا سلتين بلال لنا حادة منفس حادة سقا لقنا حان تسفى تاسقا اخن من لسينا حادة قويتا حادة قويتا ازل لنا تايفيسنا ربعة تخار ربعة سقا شوعتون كم ازل حادة قويتا حان تأمنا تحتم حادة قويتا سقا قويتا يسكرسوس قدام يا كورنثوس شوم نيم على كاب حدا خص عصر تاريخهم زعبان طاوتات تسوقك وفلت اسهل لكم جناخه فلت اتاي جبري بلا له ينفح فقر جنا تهنصه فقر ثلاث شعو حدا سب دحر ده انا املخ ده فقر له بو باملخ انتايو فلت اللي زاربهم دحر انت مسلكم كاب دغر مكم نجر زعبا زي زار زار حدا قويتا بزعبا طاوتات جين يلوم ها حقني هلاوي يبلون بر امالخ تبايلون صعوب زحاتي ثلاثه شحنا هندي امالخ تلو جن حقني حيله حقني حيله لو يبلوا عين اللو ما يرون اذن دو ما يسمعون افالو ما يزارون ايكودون توم تغلغلتو بهم تشكيمو من بخدي صورنا وات ام سينجيس انت هيلو من زيكم زارون كله حاده انت حاده نحنا جنا يلكا كله خاوز خنه كله ابو خنه حاده قلت اذن لا يلوم شو كتا ما قرنتس شو من خارس عصر حاده قلت اذن نتم قدام يا قرنص حدا عصرت زلو احنا نا بولسينا احنا نا بولسنا احنا نا كيف احنا بنا كرسوس بولو اذا في اللي زي خاوي خمام تشوف ما يلو نملس هنا الحرز يا اخا ما دي تسعد لكم يلو بس ما دي خمطمك حدا قلت هذه كنا نفلت يلو تزقد سال تاكم دلي ايه اذا خلا تفال على دلا حدا قلت ايد اللو حدا قلت ايو زلو خلا كيد قنعناتي سبكت بل يسوس كتخبريخ قنعناتي تمرت بل يسوس كتخبريخ انا قول عيناتي سفكت قول عيناتي تمرتي لي يسك خبري حدا دزمر يسك خبري حدا قويتا زللنا الك يا بير المسك حنت امنتك علاتنا الك حنت امنتك راي انت بلا له حجي معرخ عندي حدنتنا يسمر له معرخ عندي حدنتنا يتنخر له حنت امنتك علاتنا بس ذا امن زي اخ عيناتنا انا قويتا يسكرستوس نات يهودا حدا سلسته كصحف لكم درني بذا عمد حن حجي جن ذا ابا نخلنا تقدست وهبتنا امنتي ياتي نقول لنا يهودا حدا سلسته ابا افتا يهودا حدا عسرا حجي دما منفس قدس نصلهم نتا تقدست امنتنا هنصكم يزي حنت امنت فلاي تخلايت ميتس حدا خ 4 تخسع شو عتر يخما اتات ميتس ندا بخو خن تقدم از نغركو حجي نغرك الله ابا خذ الامنت ابا دي خلوس نير ابا عبيك خ نير ايلو
حنت أنت أبون عبايت أبديو سام نزي عدل لاتنا نزي رومي عصر تخبت فصل استخدار كله نص وقف مسفر أنت ده فيس ده مجرى فيس توهيبو مسفر أنت زيك هي قوي تام استقبلنا توها بتنيا سلز كم يجينا دا أمون إحنا دا يسوع سكالة رأنا يكم هو تير رأنا يخد سير رأنا أولا أمن دا زي أما فلت يسلا توها بتنا مؤمني تنبر هكا سلزي إفيسون كل تشو من تنشعتن بأمنة بتسجع أخم زل حمكم إذا خن أو هبت أمنا خم بركب أخذكم أيكون لنا إذا جفت إذا توهيب نعينا قلاتي حموشت عسران كلتن كافت أمن فسنا تقمت حاجوس تعجز تمول حدا أمنة زي أمنة زي أتقبل نعينا حنت أمنة لا تكون لنا زي أمنة زي أنسب أولو زنبرت يا بيترو زنبرت يا ناي كريستوس كايا قلاتي خلت عسرة إذا حجز نبروز الله بأمنتنا يسوس كرسوس ما نكون يسوس بذهب أن أمنتنا يسوس كرسوس يتكلم هك إذا أمنا زيادة بخلنا كريستيانات أبيناك في العالم نهلو حانت أمنا زيادة نخيك كرسوس أوكي أمبر يا تقمت أتلنا أمنا تمر حد عند مرد قال لنا يكون عند بلاك هذا حد عند فلت أتلنا يكون عند بلاك هذا أوكي حانت أمنا حانت تمكت يا بتعم سرعوا له حنت تمكت حنت خلناش عم يبنى لنا بس نار أربعة نقول له سمل سلو بليسيزي ملك سأل أبكم نزدل لك نقفكم نزدل لك تعرفكم نزدل مل سلو أتحدك وإنا بلو أتحدك وإنا خلناش أحد رأينا لنا رأيوه رأيوه طيب لالو بتعم حزن أبزق وانا زرقة أنيا كم تحزن تون في اللينا أزاي رجعت أني أخم تحزن تحيد أمي خم تقول له خمتي أنت حيد أمي خم تقول ما دعم يزجر ماكو كم أنت جير قيود حركة رأينا حانت تصفى إلنا لنا حانت توعى أب الله هذا أكل الله هذا منفس الله هذا جويت الله هذا أمنة الله أبا بس نربعة حمشت حانت تمكت إذا خزارب كله تمكت شو دشتي من شو عاتق سبع سرت تمكت ماتي سوري إيفيسون واتقول إبران شديشته كم حدا سأكلته تنا كرسوس مجوم مرة حد يجنا نافس عمين حلفيلو شعو أنت هاي خاسيلو نا كرسوس نام إيفيس إبران شديشته كم حدا سقى سلست إزار بدل نخ تنا كرسوس نام مجوم مرة نجر حد يجنا نافس عمين حلفيلو سنك أشديش أنت نافس عميلو عند الله سخا أنت هاي نصحة كم موت جبري إيفيسون إبران شديشته كم حدا سقى سلست نصحة كم موت جبري بأمنة بأملخ بتمرت تمكتات كرينا مرت تمكتات لا بتمرت تمكتات بيد أمبرو بيد أمبرو تمت بيد أمبرو هو يس يا بتنسى أموتان شو خه نزل على فردي كرسان إذا شو دش أنا جرازين كن بالوجن نا كرسوس نا مجمع رانا جورنا حدك ترى في التسفلة تايلو نسحة خاموت مجبري سفلة بأمنة بأملاخ سفلة بتمرت تمكتات يدبل teaching of baptism is out in English. Kab hadan la'ali. Zaza abzi hanti timkat la dulla ayna yu ten shu'at ta khanam tsalmo nay ni tkhzara ban kam zallo khonriyo. Tana majemra timkat na Israel wan timkat ya qadama ay Korintos abzi 10 ma'raf 45 na bu bi bahr khalf khalf khulus na musi am tatamiqom lak. Ta kale ita ayna timkat you know ayno timkat nu qadama ay Petros 3 9 11 no kutum kullu bitum salus khum tamiqom an bat bahr khalf kullu kan fatsomo zarab mal pure tamatsina tahasab saykonatin. تاسالسيت نتوي تاسالسيت نتوي يوهانس بتواتم كات ماتيوس 13 حدا يوهانس بتواتم كات ترابعيت حج خنقد فاينا هنملسات لزخنا ترابعيت خنقد فاينا تحمشيتي ناي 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 ماي تمكات ماركوس 10 شخب 10 شخب 7 اسرا ماتيو 20 شمنتن كو 10 شمنتن 7 اسرا زامن تتمكن كدحنيات حمشيتي اب ولد منفس قدس امينا كريستوس تقبلنا ابدا باي سلام الحنا نتم وقتم كاتمالتي إذا جبر هوارات كلته أربع سلسلة لكم تم سلسلة شحتة تم قبل جبر هوارات أسر شيء اللي دامس في السبا تتم كاتب لكم جبر هوارات في الله شو ما تعسران جعتا تأمن كده أخي تم تأخذ كلن لو تتم قلوا بلكم حمشته شو دشت نايم في سكون اسمه تم زغ جبر هوارات حد حمشتن أو خامات يوصلست عسرت حدا أنا بس راح سأون صورة له راح سأون فتح له نسوم زمان سجنا بمنفس أنا ما يتموقم له بمنفس كلسن بحاول كاتم أتي شو عي عينه تمكت نعمة كراتم كاتني بلو مالتي سخاء قويتا يسوس كرستوس ماتيوس إسراء إسراء كتنا بلو فلاك ماتيوس إسراء قويتا إسل كرستوس نخف له واقع أنو صرفه أنو واردو ملؤ نعمة كراتم كاتبها
أوش تقول سوسمة تونا ترى بعتي أحد حد تقبل لنا يدب الدنخ سوري كما تسار إيوة ترى بعتي جن ترى بعتي حانت تنقتي لنا دولنا كلنا أينيتيا ترى إن نوشت أكال كرسوس متى كن كتل سلزهنا مسانا تنحو بهواري حن الشم تداليو زلك فيديو تات بعقو متانك متأكو نزاق يا ساندو وإذا دول توقو نصفحك على تقفل تفنس التداليو كبرون منيستري سكول @gmail.com بمصحف نايمز قبا حابريتاك ترغبو وي ابتحت زولو لينك بمتقام تمرت مصحف قدوس كتمزقابو كم اتخلو اند حابرنا كم اون بهواري حن الشمس تدالو مصحف تن سيديتاتن نمركب بزاب سكرين زولو تليفون قطري ركبونا ازي نايت اقا اقل قلوت نبوزحات متانك بطه اجامكم بمركات تخافال ازبرخات كتكونو التداليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونو اب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزي اب سكرين زولو تليفون ركبونا السخاتكم بروحاتي نوشت اقل كرسوس متا وي تاسلي كم تسقل كان كم زموت كان كم تسع كان وملق لبي امن بقى في مسكر زولنا اللو ملق ملق نب اقل كرسوس اتينا اينا قدام اي كورنتوس نزي اخبرها لكم تفتار بعيد يد اللو عسر تخلط عسر سلست دي اتوي حدا اكل سقا اينا حدا منفس لستناسي منفس تاكوين اينا انت تطمئ انا منفس كرسوس متنا من اتنا لكم نب كرسوس اتينا قالت يا سلست اتنا في الشنك اتنا شموت البارا يلا جوا سبيت يلا سبا اقوال يلا ودي كرسوس تطبقلكم زبون او تطمئكم يخو نابي ناب كرسوس تطمئكم يخو تروم شاشار شبرا كاب حدا ساعه ما تشرش انا ما يتم قتلهم دوستو ولا نو او وش تاكل كرسوس متما اي معناته لذلك كل سب او وش كرسوس لا تتمقى نزي انت يلوا حانت تمقات يا زلاتنا يلوا معناته نغتصل هاب العله كلهم بخلون او كلهم زلو حدا املخ خير ايوا حدا املخ حانتي ما توشيت شي صار بعد نخلت املخ تتم لخو تقول له املخ اذا املخ تركل اغزابير ويغنزل حدا املخ هذا أملا خلنا نخلنا فتعرف ديكون حجي داقم زوالة دنينا نبذلنا مالات أب كلهم كأشي هذا أملا خلنا أبو هذا أبو خألنا ما تيو إسران سلسة إسران سلسة أبو يتولو دبالة هذا أبو لنا سلسة إفسون شدشت إفسون سلسة كو عسر تبعة عسر جشت مدرن أوكي أب سماي أم مدر تحت من الزوالة ولدتا بشوم السماء أب كدمي أبو أب كدمي إمبركة خلوخ نزي قلات أربعة أربعة تخصع مشته أبا أبا اللي نسوع على المنفس أو لبنان الأخو رومي شو ما أنت عسى أربعة تخصع عسر شخمو هنا تمثل ولدنا تقبلكم يخو ونقولوا هان سعد عسى تغلتين زياتهم كأم لا خمبر كف أسوي أي وكف أسوي تولدو أي كوني نزبل لنا كود أستوى علدو سلزة إنا نبدل لنا حاد من لنا حاد أبو لنا بك ولو تبع لنا خمسوع من هبلنا إلك إيش جناخه حجري بمسفر وهبت كريستوس نسوا كبت أجات وايد بخلينا نقول حد خلينا نقول صح أمم تايد أخن جبر زقب أنا تي خد لنا دل خاطي لكم كن جبر زقب أنا دقيم لا واحد زيا ها نت تسوعكم اللي تسوع أخنكم كتمال كم قعدتكم كتمال اسمع دكم الله تايد أخن جبر زقب أنا حجي نحد حدنا ها تحتنا لو هاتن زبل نحد حدكم بفقر لا تصوركم أبن حد حدنا كن الشخاخة مالنا نت حبرت منفس ما أسأل سلام غيركم تحلوه نذا حدا دخونكم حدا بكرسوس يوسف هين كتحلوه بسلام غيركم محلاه وناتنا حدا مقارقنا يدوم مسرح يدوم مسرح سلزق قدسة كم أصل زخونات أب حدش كده نتاي تبعهيلو نحد حدكم عسل تربعة تكس حد سلزخون نحد حدنا نتاي قورب لنا له تما عادو تما عادو نزي قدام يسولون كي أربعة عشر شو منته طب قدام يسولون كي أربعة أربعة كم عشر سلستريهم كم توم تسفري ولهم كي تحزن نقرأكم عنه ويتعب بدنس اللي كم الأخ بتزاز أملاه كم سماي كم تجيو سبلا كله مستزارب فقد عشر شو منته لو قدام يسولون كي أربعة عشر شو منته دقيم بزنك على زين نحر حدكم تباراتكم ريهم نحر حدكم قبل كم سن ساعات تحزن إذا أوان إذا أمنت حواتنا دهين نقرأ لجزي إذا أوانزي منفسا ودرجان حواتنا دهين نقرأ لجزي إذا جزي زي كنا تات حواتنا حتنا دهين نقرأ لجزي بتعمي أستوى على قدسان بحدا منفسنا تتم أنا بحدا أكلنا أتينا بتعم سمعه إذا فترة أربعة تق أربعة ساعة مشته نحو قتلو مدب كله وغايل أبي اللي ده دحين أبي الحو خابي اللي ترقص أنا حلو أبي الحوي دي له أنا اللي أبي الحلو يلو رأيكم كتحلو تلي جميل كتقتل كم زلك مرة قادتي
قدنا يكون نخلص بكدول قل بخاد ما تصلت وإلى هاي تقول لهم حوات ويبتعم بتصل زري خاصات حلو كبريك باك يس بيوت كم زلخة مرة قعدت زي أجد بشين ناتهم تلقاهم تقتلوا مالخ سلزق قتلوا دول يخهم غير we are one حدا إنا لكم تحفظك كلكم حدا إنا لكم تحفظ زي حدا إنا جغريته حادي إني لكم تحفظك أوه حادي إنا أوكي ندحر حادة مخانا أزخل لتردي إنا حجي أب نزيئو يس أب إبراوين عسرين عرف إسان أربعة نتايلو يس إن بأرتها معالت تقرب كم زلا فليتكم اللخمم سوري تام عالت تقرب كم زلا فليتكم اللهم أمه تام عالت تقرب كم زلا فليتكم اللهم أمه نحد حدكم تام عادو تجاجلنا بخمي مجدي قالت أشبي شغب حد سقى سلست رأيوه بهدوء منفس كيركم أردوه حد تجاجي تلو بهدوء منفس أردوه هلا أي يهودا حد عسان أربعته نحد حدكم أبكم خروج دوك قبلنا سكالو قويتا كبري خنوس فلتاينا يهودا صحفي بعد نحركم تتصانع نعو نتب سجاد رخصة كدانهم وإذا ما هيوتهم تقلقكم نعو عن تبج جوا منك ودقاتو هيوتو زجوروز اللون ده تلاقى نعو عن تبج جوا لك تبج جوا أكرمكم كدوسان حلو سلسة عند حد تخوينا كده ما يقرون تصحجي عسير دخل المتعاملات كافو أدخل دي جميل نادنا أو كافو أدخل عسير دخلت هذا ما يقولون عسير دخلت كاب عسير دخلت حجيين رأي كم تسقع حدا خنسو بزح أكادات زلوو بزولو تا أكادات سقعها بزح كنسو حدا سقع زخونه كرستوس كأخومي هرأي أيهود ويسر أوي باروت ويجواتا تخونو نحنا كلاتنا حدا سقام انتخن كوين ها بحادة منفستة أميغنا إنا ومحادة منفستنا حادة إخوم طيالي كونس حادة منفستنا أو ماي دور حادة منفستنا التسقاخة أبو زحنبر حادة أكال أيكونن مو ها اقري رأي واحد إيد كاب زي كونكوس نايسجا كونكون تبلي بدلو نايسجا مخانو ترفع إيدك أجري كوي أجري أنت إيجاد إيمون ده أنا تراي خيط أنا تراي عنكف أنا تراي دمي أنا تراي دكم بعد إيد جي نبلع عين دلوه بعد في تلاش شتتين دلوه سسرحن ولا مارميرين جرو سب ماشين بزغودلو وبزمل قلي ده مكحد حدك زي أنا خب حجي نايزي فاميلي زا أبى لك هون خب زا أكلت أورش الله تبلي كازغر مك هو ده يقول لهني يدرب ناتو نت اجري غير ودولو ساستين كقتل هيوتي ودولو كاب اكلا دمنچو نغير اي تردون انا تراي تصر لتخيدو ه كلبراكل اي بيني خا اغرخو يلو خما نفلق نحنا اين ندفر ايناتنانيوم اند نحنا انا قالو بتمرتم رينيام قالو بهوتم رينيام مولو بمولو جيجا اي تخون ازغ بحج انا نخستي دقفاني نخستي دقفوني ناكستي كيد نمبالسي ه بعلقها خون كان لها ما يتوساني نو أيناتنا نأكل حنا إيش أجري نمتع أوكي إذن دم ما متعيلو أصلاً داي فرع عشر شيء إذن خاريو هاي جبري إذن دم عين خاب زي كونكو أنت يا مزعين الدليوة رأس مخان درأ مخان عين خاب زي كونكو سنعيش جاي كونكون تبرد بزدون أي سجام مخان ترفع كابتشر شو أخذ وقت كابتر أبالنت نفهم الحدا بعدندي أنا خاب لو مشيت لأن كرس أكل خون أيضا إيه عين خون عندني إذا ما لتك كل دريئني كل زود سني كل زمس جنني كم سرح كل فلت تايز حبو أنا حسبه تايز حبو أنا كشنا خمس بلو تايز حبو
ነቨር ነይ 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 አባሊያ ኦረድ ተጋጋላ ትውሳኒ አግን አባሊያ ዋላይ ከውን የተበለት ኮይ አይን ሐብረኩም እና ተበሉ አይን ሰምዓኩም ኒና ሐሰውቱ ይኹም አይናትኩም ኒና ከይትቀርቡና ተበሉስ ሓደ ኢና ናቱ ሕበሩና ንዑመይ ነፍቅረኩም ኢና ኢሎሙና ይኮናን ሓደውን ኮይና ከመጀመርያ ከምኡ ይኮነ ደሚ ሓደ ጌርና ዊር ዋን እሽ ስለዚ እግርን ኢድ እንደይ ከውን እዮም ገይሮም ሶሪ እግርን እዝንን ያ እዝኒ ድማ ዓይኒ ካብ ዘይኮንኩ ናይ ስጋ ይኮንኩ ተበለት በዚ ዶ ናይ ስጋ ምኳን ኣይተርፋ እዩ ብዘሎቱ ስጋ ኩሉ ዓይኒ ተዝኸውን እምባ ኩሉ ዓይኒ ተዝኸውን ዳ ምስማዕ ዓበይ ተረኽበ እዝኒ ስርሑቶ ዘብኩር ዓይኒ ክኸውን ደልዩ ቻው ድሰምዓና የለን ብእዝኒ ብዓይንና ከንሰምዓ ይንኽእል ኢና እቲ ስጋ ኩሉ እንተን ምስማዕ ተዝኸውን ከምሽታት ዓበይ ተረኽበ እወ የለን መሞዩ ኣለዎ ሕጂ ግና ኣምላኽ ንሱ ከም ዝደልዮ ገይሩ ነቲ ኣካላት ነፍሰ ገፍ ኣብ ስጉእ ሰርዖ ነቲ ኣካላ ሰኣ ኣቦቱ ደቐመጡስ በዕሉ እዩ እግዚኣብሔር ስለዚ እቲ ኣነ ዓይኒ ይኸውን ደሊ ድብል ኣነ ኢ ዝደሊ ዝደሊ ዝደልስ ምስ እግዚኣብሔር እዩ ዝማገደሉ ይብለኩም ኣሎ ኣምላኽ እዩ ከምኡ ገይሩ ኣቐሚጦ ብለና ኣሎ ቅዱሳን ክሳዕ ከምዝ ሓደ ኢና ክሳዕ ከምዚ ድና ሓደ እዚ ካብ ኮነ ቅዱሳን ናይ ኣሕዋትኩም ትገብሩ ዶ ኤርትራውያን ክኾኑ ክእሉ ኢትዮጵያውያን ክኾኑ ክእሉ እስፓኛውያን ኤሜሪካውያን ስዊድናውያን ካናዳውያን ውድእ ብጎይታ ጥራይ ይኹኑ ኣብዛ እዋን እዚኣ ካብ ብስጋሕ ኣቦኻ ኣዴኻ ሓውኻ ሓፍትኻ ደሃይ ምግባር ኣብቲ መንፈሳዊ ዓለም ኣብ ናትካ ኣካል ተቐመጡ ኣለዉ ብሕጊ ኣምላኽ ተቐመጡ ኣበየሎ ዓይነይ ኣበየሎ ኢድ ኣበየሎ እግሪ ምባል ዝበለፀ ሓደ ኢና ዊ ኣር ዋን ስለዚ ኣብ ናይ መወዳእታ ግዜ ኢሉ ኣዋርያ ጳውሎስ ንሓድ ሕድኩም ተረኣ እዩ ማለት ክንከይድ ከለና ሕጂ ብጣዕሚ ኢና ንምንታይ ና ንረአ መሲልኩም ኣመና እንድሕር ረጉዱ ሓደ ሰብ ፋት እንድሕር ኣብዚ ሓደ ሰብ ክብድ ይብሎ ወይ ድማ ኣመና እንድሕር ዘይልካ ስፖርት ሰሪሕ ርእሱን ፅርር ብሎ ሙሉእ ኣካላትካ ይጭናቅ ብድንገት ኢዱ እንድሕር ቆሲላኸ ሙሉእ ኣካላት ጭናቅ እግሪ ቆሲላኸ ሙሉእ ኣካላት ጭናቅ ብሙሉእ ፈጥፈጥ ብል ይንቀስቀስ ድበኪ ይበኪ ድሕነ ድፈድ ድሕነ ይፈዲ ንቁጣዕ ቁጣዕ ድንቀሳቀስንቀስ በታት ትጎለት ናብ ሓደ ሰብ ኣብቲ ሓንቲ ኣካላት ሓደ እዮም እያ ከምኡ ከዓ ንርእስኹም ይልካ ከምኡ የሱስ ይመፅእ ስለ ዘሎ የሱስ ይግለፅ ስለ ዘሎ ንሓድ ሕድኩም ደላ ነገር ኣፅንዕዎ ከመይ ኣለኹም ተባሃሉ ይልካ ዳሃይ ግበሩ ተርፍ ከይህሉ ይልካ ዝተርፍ ከይህሉ ቅዱሳን የሱስ ይመፅእ ኣሎ ብላ ኣለኹ የሱስ ይግለፅ ኣሎ ኣብ ንሓድ ሕድኩም ዘሎ ኮሚኒኬሽን ከመይ ኣሎ ምስ ቤተሰብ ምስ ዘመን ብጎይታ ምስ ዝኾኑ ፍላይ ከመይ ኣለኹም ድሻሕ ከረተሎ ዕርይዎ ተባላሸው ተሎ ኣንፅህዎ ኣስተኻኽልዎ የስ የስ ቅዱሳ የሱስ ይምለስ ኣሎ ኣብ ንሓሕድኩም ምጥማ ጀምሩ ትዕቢተኛ ሕማቕ ድዛረብ ክትሓብሮ ዘይክእል ሰብቲ ኮይኑ ብጥበብ ተገርኩም ወከኣል እዩ ብጥበብ ዘይከኣል ነገር የለ የለ ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦ ደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽሊ ደሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቓል ደድሕሪ ድግናብ ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ኽሰምዕ ጊዜ ስለ ዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን